Salam alaikum, صحفتكم كما التريم. Donc on a l'exercice 2 TD2 sécurité. Bon, je dis que l'exercice 2 est voilà. بسم الله. On définit chiffre César modifié. Chiffre César modifié. De la manière suivante. La clique K une lettre d'alphabet. OK. Le chiffre mode message M, L1, L2 jusqu'à L1 produit le message chiffré C1, C, C1, C2 jusqu'à C1. D'accord? L'opération de chiffrement est la suivante. CI, c'est le chiffrement. CI égale à LI plus CI moins 1 plus K, mode 26, tel que C1, L1 plus 4 mode 26. C'est la première lettre, chiffrement de César normal. Mais la lettre étonnante, il a une certaine modification. Les chiffres de message crypto avec la clé E, les chiffres GFHVBQ avec la clé C. Et qu'on peut dire de la sécurité de cette méthode de chiffrement. بعد je pense donner c'est une faute كان المهم كان c'est qu'on peut dire de la sécurité de cette méthode de chiffrement d'accord c'est كان نبداو كاسيون بار كاسيون نجي على هاد الملخص كان كي حاجه مزيان في l'exercice جو دقيقه نايد كا سي l'emplacement de la lettre dans l'emplacement de la lettre dans l'alphabet هكا سي كي نهاد لا كلي كا l'alphabet ما يمكنوش ما بان نخدم بلس اون موان او يبغى يديني l'emplacement زعما ترقيم فهمتي ديك الالفابي او سي 4 باغ اكزومبل هكا ا سي 0 شيفرمون دي لا بريمير لتر سي كاين شيفرمون سي نورمال لي زوتر لتر نعل كاينين سي اي ال اي سي ال اي سي لا لتر اللي كاين عندنا كاينين بلس لا لتر اللي كاين يدنو فيها بلس لا كلي مود 26 اما نعل شيفرمون كريبتو تفهمم mieux. Voilà. Si qu'il y a crypto, c'est qu'il y a crypto, chiffre monétisation, c'est chiffre comme cara mono alphabétique. Si qu'il y a une première lettre, c'est normal, chiffre monétisation normal. Si أنا على L1, si c'est place minus 2 plus la clé E, 4, mode 26. OK? C'est égal à 6. C'est mettre le G. Tout le R. أنا شو ناوي LI. C'est qu'il ناوي R هي كان. C'est qu'il 17. Voilà, R c'est 17. Voilà. Plus 6. 6 سيني هذا شو سي اي موان 1. سي اي موان 1 هذا شو الجايني ولكن نوفا كندايني. هكا الجايني ولكن نوفا ذايني. الجايني الرتبة هنا 6 ولكن نوفا ذاك ندايني بلس 4. 4 لا كلينا مود 26 égal à 1 c'est تسمى B. Y ce sera la même chose. C'est 24 plus 1. Le BN plus 4 la clé, mode 26 égale à 3. Le P ce sera la même chose. 15 plus le 3 plus la clé 4, mode 26 égale à 22. Le 19, c'est 19 l'emplacement minus plus le 22 l'emplacement W plus 4 mode 26 égale à 19. Le O c'est 14 plus 19 plus la clé qui égale à 4 mode 26 égale à 11. C'est que le message chiffré c'est JBD WTL. C'est pour la première. Question. On a la deuxième question qui déchiffre C, G, F, H, V, B, Q avec la clé C. C'est que C, l'emplacement c'est 2. L'emplacement c'est 2. C'est que déchiffre la première lettre E. C'est que déchiffre c'est le contraire, je dis, العملية المعاكسة شو دي قرديني. هكا c'est que déchiffre c'est que الكونتر نتاعي الكونتر نتاعي سي كتعمل كان معادلة مثلا ال نيار دايني سي ان نيار دايني وأتفهم أمشي سي كي أتفهم هكا أتفهم نورمال ال ان إيكال سي ان موان كا مود 26 لا دوزيام زانيك سي سوغا لا مام شوز اللي كتسيم كتفهم شرح المعادلة ال ان اللي قلنا السي ان اللي قلنا باش نتفهم باش نتفهم ال اي désolé ال اي فوالا c'est G, la première lettre, c'est 6. C'est 1, c'est 6, c'est que G n'est qu'un, moins 2, la clé, mode 26, égale à 4, c'est E. Le deuxième, c'est qu'on a le deuxième, voilà, c'est que F égale à moins, c'est que I plus moins 1, c'est que I moins 1, c'est que G n'est 6 plus 2, la clé, moins 5.
moins 5 كاينين ça c'est 200 moins 5 كاينين moins سي اي فوالا سي اي سي الافني remplacer minus c'est 5 moins 26 23 avec dans pour les autres h v b q c'est la même chose c'est qu'il y a peu près le q c'est qu'il y a 1 c'est le bénir remplacement le bénir c'est 1 moins 1 le bénir c'est le bénir plus k plus carré la clé c'est que 2 moins C1 moins le cuneique moins 26 ça fait 13 c'est que le chiffre des fois examen bon je pense c'est le mot le plus aimé par les profs examen أما الزملاء ديالي يعني المونيتور يعني examen يعني شوفت يعني examen ومن يد يعني مغارين كي رمضان par exemple كريم يعني مغارة فرحات كرا فرحات examen داكور معليش شامي كيبغى يديني بك كما كاين اكزامان قرب المهم سنيني صحفطو لك شي خايني ونحط troisième question qu'on peut dire de la sécurité de cette méthode de chiffrement كذا انا واحد الدنيا يعني معلوش فوالا جوست ناين كاينين ناس بور الشيفرمون زار qu'on peut dire de la sécurité بغادي زعما شو يقصد كاين يفهم السؤال شو يقصد زعما اسكو نزمر نكسر لا ميثود دو شيفرمون هكا باش كاين اسكيوز معنا خاطر انزع اشحال الاحتمالات كومبيان دو بوسيبيليتي ايلان باش كاين اسكيوز معنا نشفرنا خاطي هكا ملي شفر ضم قران هكا ملتيبلي 26 فاكتوريال سي كان سي ان بوحال العابنا لورديناتور ادي شفره كنشتني هكا ملي الحاجه نيطونين انزرامي نازي كي شيفرون بور لا بروميير لتر سي 1 ايكال ال 1 بلس 4 مود 26 هكا سي كاين الاليين كيسعات ولا كيسميس كيسعات سي كي شو سير لي كلي كيسير لي كلي سير لي كلي سي كي sur 25 سي كيسير 25 بوسيبيليتي باش ندافع سي اي ذا شوف كيسعى لا تفهم زوار هكا كريبتوغرافي ساعه سي وحل لتر ا وحل لتر بي وحل لتر سي حجمو فيها تسيني شو تيبريزونتي بصح فوالا بلا لتر شيفري فوالا تيبريزونتي بلا لتر شيفري فهمتي دامك زيد ديزما تعلم شيفرمون هادي شيفرمون سا لا ميم شوزا سا لا ميم شوز لا ميم شوز زعما عاد الاحتمال تلقيه مديون اليوم دي زعما فوتو دي شيفرمون ماشي شيفرمون نورمالمون نتا تو شيفرمون هادي شيفرمون ديال الحاجه تفهم المام ريبونس سي كدير نسيي 25 احتمال 25 احتمال هكا دونك بور لا بروميير لتر اون 25 بوسيبيليتي هكا اون 25 Voilà. Pour la deuxième lettre, شو ساعة نكي ساعة الان ذي كي ساعات سين كسية سي اي موان زا وحد كا كي ساعة 25 احتمال ساعة 25 احتمال هكا باش ندافع سي اي ذا شوف فهمتي دامك سي كي سي اتين بيك سي فوالا سي اي موان زا يقول لك وفاتي الداينات ديال خاطي تيمانيس هكا كل يوثي مانيس هكا زين كاينين ناس بيك 25 في 25 كيقرا 625 ناس سي اون فابل سيكوريتي كار نومبر دو بوسيبيليتي دو كلي ني با تري غرون واش خاطر تسميه 25 باغ اكزومبل بور ان اورديناتور لازم تسميه 25 بوسيبيليتي لا سكوند تسمي زعما دير في الميساج كريبتيني ميساج كريبتيني لا شوف فوالا سي كذا نلحق لا دانيير كاسيون شكون دينا لفه غنملاكو حالك زو 3 سلام